زندہ نہ رنجاک میاں مالا نہ ہو، ظالمہ زندہ نہ رنجاک میاں مالا نہ ہو، نہ قصورف نہ ڈکاک میاں مالا نہ ہو، مالا ظالمہ زندہ نہ رنجاک نیا مالا نہ ہو، نہ قصورف نہ ڈکاک نیا مالا نہ ہو، آخا آخا نیا مستم توی خوشی خندن اٹھی، آخا آخا نیا مستم تو خوشی خندن اٹھی، آن جی آن دادر دار نیا مالا، آخا آخا نیا مستم تو خوشی خندن اٹھی، آن جی آن دادر دار نیا مالا نہ ہو، نہ قصورف نہ ڈکاک نیا مالا نہ ہو، دا حقیقت نیا بد نہ ہو شہراک ننا، دا حقیقت تے نیا بد نہ ہو شہراک ننا، ولے نیتو ننا میراک نیا، دا حقیقت نیا بد نہ ہو شہراک ننا، ولے نیتو ننا میراک نیا مالا نہ ہو، نی برے سک تو نی سینہ جی خلینک میرٹ، نی برے سک تو نی سینہ جی خلینک میرٹ، نیا ناراضی نہ ایتاک نیا مالا نی برے سکتو نی سینے ٹی خلینک میرت، نیا ناراضی نہ ایتاک نیا مالو نہ ہو، ننے ان پارے نہ اوغنگا تو بشخن دا مرین، ننے ان پارے نہ اوغنگا تو بشخن دا مرین، نہ تو داخن تخڑین کاک نیا نی مالو نہ ہو، نہ اندامس نہ نہ شوقا تے جاؤ جاگا کریس، نہ اندامس نہ نہ شوقا تے جاؤ جاگا کریس، اے ان اس تٹ نہ نہ پلاک نیا مالا، نہ اندامس نہ نہ شوقا تے جاؤ جاگا کریس، اے ان اس تٹ نہ نہ شوقا نیا مالا، نہ اخر ٹی مفتتی انت کے شرمندہ نے کے وجی، مفتتی انت کے نے شرمندہ کے وجی، ایک چاوا کنا ویلاک نیا مالا.